جنهن کي اسين تمام ڀليڪار welcome خوش آمديد چئون ٿا. هاڻي پهتو آهي مرحوم استاد رحيم ڀائي شيدي جو فرزند پهتو آهي رپيٽر شيدي جي لاء هڪڙي زوردار تاڙي ٿي وڃي. هي پهلوان خانداني پهلوان آ جنهن جو ڏاڏو پهلوان، جنهن جا ٻه چاچا پهلوان، جنهن جو ابو پهلوان پهلوان اهو ئي خاندان ملو وڙهي وڙهي مري ويا انهي خاندان جو پهلوان رپيٽر شيدي آ. پهلوان نديم ملاح ٿورو ٽڪ ٽاڪ وارا شوقين ذرا هيٺ ويهي ڪري پر مهرباني ٿيندي ۽ پهلوان نديم ملاح ۽ راهب شيدي. دوستو ني ڪافي تنگ ڪيا اور پهلوانو ڪي جو هماري بڙي انهون ني تنگ ڪيا آج آيا هون ميدان ۾ دوباره دعا ڪري الله پاڪ خير سي ڪامياب ڪري ابي ميدان ڪي بيچ ۾ بيٺا هون. دوستو مهرباني ڪري مل پهلوان جا پلر رمضان جو مهينو لڳو پيو آهي ڪوئي خيال ڪريو ڌڪ نه ڏيو عام ڏينهن ۾ ڀلي ڏيو رمضان ۾ نه ڏيو رمضان جي مهيني ۾ نه ڏيو. سلمان خان لائيو پر موجود هي شاهنواز علي رحمو لائيو پر پوليس واري سان اپيل آهي ته مهرباني ٿي گهمائي رهيو آهي. شيدي باک تي ملاح کي جاٽو هنيو شيدي ملاح بچڻ ڪوشش ڪئي واه ملاح واه واه ملاح واه واه شيدي واه شيدي باک تي پهلوانا انعام ڏيو پهلوان گلدستي خسڪي جو قدر ڪريو واه ڙي ملاح واه پهلوان اسپيشلي ميري لئي دعا ڪري اس لئي مين آپ ڪو لائيو چلا ڪي دکايا شيدي لڳي تاڙي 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 شيدي ڇا ٽڪر پڙي واه شيدي بيٺا هوا هون ميدان ڇوڙ ڪر گيا نهين. هيڏو گرائونڊ ڇڏي ڪري هيڏانهن وڃي مل وڙهڻ سان فائدو نه وچ ته وڙهو نه. شيدي هٿن سان وڙهن، مٿي سان وڙهن، وات سان وڙهن، ٽنگن سان وڙهن، نٿو ڪري ته چڪر ئي پڪڙائيندو آهي شيدي. مين هاسپيٽل ۾ هي ٿا هاسپيٽل سي آيا هون. بابا اسان جي گوئي ٿي ڦاٽي تون خبرون پيو ڪرين. ملا ماشاءالله مل ڀلو ملا ڌڪ جي ڪار آ مل نصيب جي ڌڪ جي ڪار آ. هيڏا پهلوان. گلدستي جون مهربانيون جنهن پنهنجي جاٽي جي ڪمائي مان مونکي 100 روپيا انعام ڏنو مل پهلوان جي وڏي مهربانيون. شيدي جيڪڏهن ڦاٽي ويندو ڊاڪٽر منظور ويٺو سبي ڇڏيندو. نه منهنجي شيدي سان گذارش ته اهڙا گهٽا لفظ نه ڪا ڳالهايو ننڍڙا ٻار به ويٺا آهن ۽ اسان کي هن سنڌ جي سهڻي ثقافت کي انٽرنيشنل ليول تي کڻي وڃڻو آهي ڇو جو سوشل ميڊيا تي هن وقت سڀئي لائيو رڪارڊ ڪري رهيا آهن ڪافي دوست ٻانهيء مان به ۽ ڪافي دوست موبائل تي رڪارڊ ڪري رهيا آهن اسان کي پوري دنيا کي سٺو پيغام ڏيڻو آهي اسان جي مل جو ملاکڙي جو سٺو پيغام ڏيڻو آهي ڇو جو هي اسان جي راند 5000 سال پراڻي مولا علي مشڪل ڪشا جي روايت آهي مسلسل اتان کان هلندي اچي ٿي پئي آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته اهڙو ڪو به لفظ نه ڳالهائجي جيڪو سوشل ميڊيا تي وڃي ڪري پنهنجي بدنامي جو باعث بنجي الله سائين توهان کي سلامت رکي خوش هجو وسندا رهو هٿ پئجي آ پر منهنجي پهلوان شيدين سان گذارش آهي ته ڌڪ ڌڪ ڪريو پيا مهرباني ڪري ڌڪ نه ڏيو مولا سائين توهان کي سلامت رکي توهان پهلوان ڀلا آهيو خانداني پهلوان آهيو. هاڻي شيدي زبان ڇتا ٿي پيا نه. هڪڙو سرو رپيٽر شيدي هي اچ ڳالهه ڇڪي ڪري ٻڌا. ڳالهه ٻڌ سائين ٻار آ ته پوء ويهاري ڇڏيس نه مل وڻيس بابا ڌڪ ڪار اسان توسان ڌڪن ۾ وڙهيا. آئون قادر ملاح صاحب جي وڏي مهربانيون. قادر ملاح جي منهنجي لاء 200 روپيا انعام موڪليو الله ڪندو آبادي گلي گلزار ۾ قادر ملاح جي وڏي مهربانيون. هوء شيدي، اوهان کي اسان منٿ ڪو نه ڪيون، اوهان ڀلي ماري وجهو، اسان ويٺا آهيون پاڻهي کڻي وينداسونس. باقي لائيو پيو هلي. وڄو نه. آئون سائين شاهنواز شاهه جون وڏيون مهربانيون شاهجهان شاهه جون ڏاتاري جون جن ملاکڙي ۾ موجود آ. هاڻي اهو پهلوان پهتو آ. پهلوان خان محمد شورو پهتو آ. هن جي هڪڙي زوردار تاڙي ٿي وڃي شوري جي لاء. ڀلي جوڙي. هوشياري مرا ته مان. شاهجهان سيٺ ته تم مدري ڪندو. سائين شاهجهان شاهه جون وڏيون مهربانيون منهنجي لاء 500 روپيا انعام موڪليو. ابي يي مقابلا ديکين راهب شيدي اور ملا. هٿ ڀيڄي پهلوان پهلوان ست راهب شيدي راهب شيدي ۽ پهلوان نديم ملاح مل پهرين مقابلو سخت لڳو پيو آهي چيلنج مقابلو. اڇا دوستو ڪنڊيشن تو نهي هي ميرا مقابلا ڪرني ڪي ليڪن مين ميدان ۾ آ گيا هون. ها فدا. سنڊا وائي مان. شيدي ڌڪ نه وات خدا جي رضا قربان ميلو آ ڀلارو ميلو آ ائين نه ڪر هيڙا پهلوان ديدار وير ديدار وير مل ڄاڻي مل ڪم ڄاڻي مل ڄاڻي مل ڪم ڄاڻي خدا جي مل مل وچ ۾ ڪير به نه اچي ڌڪ نه ڏي بس. سنڌ ۽ بلوچستان جا ملاکڙا ڏسندا. بس شيدي بس. اهو ٿي شيدي رائب. واه شيدي واه. شيدي جو قدر ڪريو دوستو. شيدي کي انعام ڏيو. مل ڌڪ سوا مل ئي ڪانهي. بس صبر. ۽ هتي ميدان تي پهلوان غلام حسين پٺاڻ جو پهلوان نه اچي ميدان تي سجاد علي راڪڙو ۽ پهلوان ايندا سدا ملا. مون پهرين اپيل ڪئي ته خدا کي مڃو. خدا کي مڃي ته ٿورو ويهي رهندا جي مهرباني ٿيندي. ڇا ڪري سڀ پاڻ ڳوٺ جا ۽ پري جا ڪونهي اسين هٿ ٻڌي عرض ٿا ڪريون تي ويهندا. ادا شيدي کي انعام ڏيو. سائين شاهه جان شاهه ڏاتاري صاحب جي وڏي مهرباني جي پهلوان رياب شيدي کي 100 روپيه انعام ڏنائين ۽ 500 روپيه انعام هن مونکي ڏنو. الله ڪندو آباد گلي گلزار هوندو. ڇا جي ڪري قادر ملاح جي وڏي مهربانيون جي مونکي 200 روپيه انعام ڏنو. آئون هن وقت ملهه نٿو وڙهي سگهان. هل شيدي جاڳيو. ڪنڊڙي وارو شيدي جي مائٽ کي 100 روپيه انعام ڏنائين. 200. ههڙي شيدي پهرين مثال جو شيدي نه جي پهرين دفعي هڪڙي شيدي جي 150 روپيه رائب شيدي کي ڏنائين 100 روپيه مون کي ڏنائين. مهرباني شيدي جو. مائٽ نالو مرتضيٰ شيدي. هاڻ وري شيدي ان ملاح جو ساهه ڪڍي ڇڏيندو جي 150 روپيه ورتو شيدي جو. اهي پئسا جمع ڪري نمائش ۾ رکجئين. مرتضيٰ شيدي ۽ مرتضيٰ. اياز علي شاهه کي مرتضيٰ شيدي طرفان السلام عليڪم يا علي مدد. مهرباني مرتضيٰ شيدي وري به مونکي 100 روپيه انعام ڏنو ڪل فدا خان بھی موجود هي. سائين جن. یہ جو ہے نا ابھی میرا ایک دوست تھا پہلوان اس کو بہت چوٹ لگی ہے مقابلے میں کافی زخمی حالت میں یہ پڑے ہوئے ہیں۔ رائب شيدي انعام ڏيو رائب شيدي قدر ڪريو پهلوان سجاد علي راهوڪڙو۔ اس کے بعد ابھی میرا نمبر آنے والا ہے انشاءاللہ مجھے دعا کریں۔ مرتضيٰ شيدي جو هي لاهوتي آ علمي پيو. بیمار ہوں بیمار اللہ پاک جو ہے نا پہلے مجھے صحت دے اس کے بعد میں وڏي مهربانيون مرتضيٰ شيدي جون ننڍڙي جون مولا سين سلامت رکي هي منهنجي لاء هڪ سو روپيا چوندا آهن ته پئسو ڏيڻ ۽ روئڻ دل جي هيٺان هوندو آهي. آپ ڪا نام ڪيا هي؟ ۽ دل جنهن جي چئي ۽ ڪنهن جي دل تي چوندا آهن زبردستي حڪمراني نٿي ڪري سگهجي ۽ ڪنهن جي کيسي مان زوري پئسا نٿا ڪڍي سگهجن ۽ آئون خوش نصيب آهيان جو ماڻهن جي دل پاڻ چوي ٿي ۽ مون ڏانهن انعام موڪلين ٿا آئون انهن جو بيحد ٿورائتو آهيان مولا سائين توهان جي ڪاروبار ۾ روزگار ۾ برڪتون نصيب فرمائي خوش هجو وڏي مهرباني مرتضيٰ شيدي جون جنهن مونکي هڪ سو روپيا انعام سان نوازيو هي هڪ سو روپيا منهنجي لاء وڏي اعزاز جهڙي ڳالهه آهي جو مونکي اڃا تائين ڪپڙا پاتل آهن. ۽ مون کي انعام مليو وڏي مهربانيون قرب ۽ باقي شيدين سان منهنجي گذارش وري به آهي ته ناجائزي نه ڪن ملهون ڏيکارين ملهه ڀلي تحصيل پر ناجائزي نه ڪن. پيج هي ميرا اوفيشل پيج هي اپنا اڪائونٽ هي باقي سب فيڪ هي اور ميرا جو پهلي پيج ٿا وو بي بلاڪ هو گيا يه مين ني نيا پيج بنايا هي تقريبن 4 لاک فالوور هوني والي هي آپ لوگون ني بهت جلدي سپورٽ ڪيا مجهي بهت جلدي مجهي اس منزل تڪ دوباره پهچايا جهان پي ميرا پهلي پيج ٿا اور مين ني جو هي نا. یہ نیا پیج بنایا ہے یہ میرا آفیشل ہے باقی سب دیکھیں سب کو انفالو کر دیں اس پیج کو فالو کر دیں جو اس وقت لائیو چل رہا ہے رات کا ٹائم ہے تقریبا۔ ڳالهه ٻڌ، تون ان پير پٺي جي ميلي ۾ ڪرسين تي تون پهلوانن کي هڻين ٿو نه، هاڻي تون ڳالهه ٻڌ هيڏانهن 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 ٿورو ٿورو آواز ٿورو گهٽ ڪر، هاڻي جي سچو پچو تون پنهنجي پيء جو پٽ آهين نه، مون کي تو ڇڏيو آهي ته آئون تنهنجي ماء جو مڙس ٿيو آهيان، باقي جي آئون توکي ڇڏيان نه ته تون منهنجي ماء جو مڙس ٿيو آهين، جيڪو هتي لڳي اهو ڀلي واڇن مان رتو آهي. مقابلي ۾ خون خون چل رهي بهت چيلنج کا مقابله هي آج سنڌ ۾ ٺٽي ڪي سائيڊ سي آگي غلام الله ٽائون هي وهان پر. تو یہ ميدان ہے میرا مقابلہ اس پہلوان کے ساتھ ہے سامنے یہ جو جا رہا ہے ضمیر شیدی۔ هتي ڇا اداگري ڪرڻ آيا آهيو؟ ملهه وڙهو ته ملهه وڙهو، مقابلو ڪريو، جيڪو تکو لاهوٽ تي پنهنجو ڏوهه ڇا لاء ٿيو حبيب الله پٺاڻ ۾ ور غلام الله هون غلام الله پهلوان سان منهنجي اپيل آهي ته اهي کارو اور ٺٽي ڪي بيچ ۾ سٽي آتي هي پهلوان هئا ڪراچي ڪي نزديڪ پڙتا هي آپ پٺاڻ هو جيو شڪريه الله خوش رکي آپ کو شهزاد حسين بول رهي هين فضل الرحمان صاحب بول رهي الله ڪامياب ڪري شڪريه ڀائي. سنگت ساٿ رهو. هي سوشل ميڊيا جي دور ۾ اهي لفظ چوڻ پهلوان کي بيڪار ٿا لڳن. خدا کي مڃو ائين نه ڪيو. اڪو هڪ ٻئي کي ماري ڇڏيندا ته ڪو مسئلو ڪونهي. ڪرسين تي هڻو ڪجهه به هڻو آئون سڀني عوام سان اپيل ڪريان جي وچ ۾ ڪير به ڪونه ايندو. باقي مهرباني ڪري مل پهلوان وچ ۾ ڪير نه اچي ڀئي جو ڪجهه ڪريو اتي ئي ڪريو 1700 ماڻهو غلط نه ڳالهايو سڀ ڪئي مان مولا سلامت رکي سڀنن جي لاء دعائون کوڙ ساريون اسان به انهن جي لاء به دعا ڪجو. مان توکي بيمار مونکي گرائونڊ ۾ وٺي آيو آهين يهي وو شخص هي جو مجهي اسپتال سي ڊائريڪٽ گرائونڊ ۾ لايا هي. اس ڪي وجه يه هي ڪي شير ڪهتي هي نا ڪي جتنا ڀي بوڙها هو جائي شير شير هوتا هي تو اس ڪو مين ني بلوايا ڪي ڀائي مقابلا ڪرنا هي لوگ اس ڪي عاشق هين ديواني هين اور اس سي محبت ڪرتي هين اس وجه سي هم ني مجهي مين ني ايڪ ڪال ڪي اور ايڪ ڪال پي ميري آ گيا مولا سائين اسي سلامت رکي خوش رهي اور الله پاڪ اور ڀي ترقيان عطا فرمائي ميرا ڇوٽا ڀائي هي مولا مولا پاڪ سلامت رکي. هماري پياري بڙي ڀائي هي محسن هي هماري سيد اياز علي شاھ بخاري صاحب ان ڪي دعائون ني همي يهان تڪ پهنچايا هي همي سپورٽ ڪرتي هي ميدانون مين اور هماري بهت اڇي ڪمينٽر ڀي هي خود ايڪ اڇي پهلوان ڀي هي اس ڪي علاوه اپني شخصي زندگي ڪي ايڪ سيلبرٽي ڀي هي اور ٿوڙا ٿوڙا جو هي نا عشق مين ڪڀي ڪڀي سنگنگ ڀي ڪرتي هي. بڙي مهرباني نوازش. اسين سڀن دوستن سان جيڪي به عوام بيٺي آهي انهي سي اها اپيل ٿا ڪريون ته خدا کي مڃو مل ڄاڻي مل جو ڪم ڄاڻي مل جي گرائونڊ مان اسين هتي وڙهنداسين. ابي فدا خان کا مقابله هي ميري ڇوٽي ڀائي کا شيدي ڪي ساٿ حبشي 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 تم تم مرني مرني مارني ڪي باتين نهين ڪرو پهلي يه بتاؤ اگر تم ني اس ڪو گرايا مين ليڪي جاؤنگا ليڪن تو گرا تيري ڪو ڪون ليڪي جائي گا وو تو پورا هوا هي. ابي ميري ڇوٽي ڀائي فدا پٺان ڪا فدا پٺان ڪا مقابله هي يه سفيد ڪلر ڪا ڇوٽا ڀائي هي ميرا فدا پٺان. پهلوان جو ڀٽ آهي آئون توهان سڀنن سان گذارش ڪريان ٿو صدام ملاح کي به دل کولي انعام ڏيو تون وڃ توکي سڀئي انعام ڏيندا ۽ ٻي ڳالهه اها هڪڙو زبردست جوڙ جيڪو آهي سو اهو ڪرائڻ چاهيان ٿو. هيڏانهن هڪڙو منٽ يوسف او يوسف ميدان تي وچ ۾ اچي تون ڪر هڪڙو ضروري اعلان ڪرڻ چاهيان ٿو ٿورو غور سان ٻڌجو اهو ضروري اعلان اهو آهي ته پهلوان خان بهادر شورو اسان جي ٺٽي ضلعي جو هيرو پهلوان آهي تمام بهترين پهلوان آهي ۽ پهلوان اسان جو خانداني پهلوان موجود آهي پهلوان رپيٽر شيدي جيڪو سدا حيات مرحوم. مقابله اصولو ڪي طور پي ڪرو يه جو مقابله آپ ڪر رهي هين يه مقابله نهين هوتا يه ايڪ ضد اور جهگڙا هوتا هي اور هم جهگڙي نهين ڪرني آئي هين يهان پي مقابله ڪرني آئي هين. اسين هي خانداني آهن ته اسان به مل آهيون مون سان به منظور بروهي وٺي جوڙن جو پٺاڻ. دوستو سي اپيل هي ڪي ڪال نهين ڪري ڪال سي جو هي نا مقابله ڊسٽرب هوتا هي. مقابله پهلوان يوسف شيدي هينئر جن اسان کي جوائن فدا پٺان ميري ڀائي هين ڇوٽي مين ڀي اس ڪو هاٿ لگواتا هون يه مين ني اس ڪو هاٿ لگوايا اور آپ ببر شير هو فدا ٽينشن نهين لو اور مقابله ڪر ڪي دکائو. اسان توهان کي welcome ۽ ڀليڪار چئون ٿا هٿ پيچي آ. ڪم آن فدا ڪم آن مقابله ڪر ڪي دکائو آپ ڪي فين آپ ڪو ديک رهي هين. انهي کي چيو ته ٽڪ ٽوڪ ويڊيو چوري ٿو ڪري. انهي کي چيو ته ٽڪ ٽوڪ تي ويڊيو چوري ڪير ٿو ڪري. فدا هوشياري بچا دور رهو دور ٽانگي دور رکو ٽانگي پيڇي رکو اپني فدا دونو ٽانگي پيڇي رکو اور پيڇي ڪي طرف ڀاگو. تڪڙ ڪا ڪوئي ڪام نهين آپ مقابله اپني سوچ سمجھ سي ڪرو سائين فدا ڪو هاٿ لگائو. هٿ پڄيا ۽ رئيس محمد رمضان خشڪي وڏي مهربانيون هن کان پوء مون جنهن مونکي کي 100 روپيا انعام ڏنو رمضان خشڪي وڏي مهربانيون فدا حسين پٺاڻ ۽ پهلوان يوسف شيدي. ڪم آن فدا. يوسف شيدي بچو. ۽ پهلوان فدا حسين پٺاڻ مل پهرين مقابلو سيڪنڊ هوشياري. واه شيدي واه. متان مل گڏجي پئي. خير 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 دونو برابر ڪري هو هو. مقابله برابر هي نعره حيدري مقابله برابر هي ڀائي چوٽ تو نهين لگي. هي ته جھل هڪڙي رات به ڏسڻ ۾ ڪو ٿو اچي سٺو ٿو لڳي اڇي سمجھ. يه مقابله برابر هي ڪسي ني ڀي نهين جيتا. جي دوستو نه شيدي کي سٺو ني. فدا ٿوڙا لال لال هو گيا هي چوٽ آئي هي ميري خيال ۾ آپ ڪو. نه مونکي هڪڙي ڳالهه ٽينشن نهين لو ٽينشن نهين لو ببر شير هو آپ ڪجھ نهين. يا اوهان ڪانٽريڪٽ سائن ڪيو ٽينڊر پاس ٿيو آ مهرباني ڪري ائين نه ڪريو پهلوان. يه شيدي جو هين آپ لوگ ميري خيال ۾ پيدائشي بي ايمان هو ڪيا. تاڙي لڳي هڪڙي زوردار. هڻ ملڻ فدا. هاڻي خان بهادر شورو منهنجي چوڻ تي باقاعده لٽا لاٿا آهن ۽ مقابلو ڏيکاري ٿو ۽ رپيٽر شيدي به ڪپڙا لاهي پيو انشاء الله اهي مقابلا ڏسڻ وٽان هوندا. ڪم آن فدا ڪم آن. جي ملهه ۾ مزو ڏئي رهيا آهن. آپ ها پوء به ڪچو آ ڪچو هي لاهي پيو هلي. تان ڳالهايو نه تان مقابلو ڪيو. فدا دليري سي مقابله ٽينشن ڪي ڪوئي بات نهين. तेरे साथ, इसके साथ मेरा मुकाबला है। ये राय पे इसको मैंने बहुत बार गिराया है। इसने अभी मलाह को, मेरे बंदे को छोड़ दिया है और ये रायब का भाई है। ये सर इसका देख रहे हो। अब फिदा तो मेरा भाई है, अभी तो ये बबर शेर का भाई है ये। साईं होशियार करा साईं, हण जा बिलण फिदा, हेॾा हेॾा हेॾा। फेसबुक ते लाइव हलाए अथम। वॾो कमु कयो आहे हलाए हाणे गुलाम पठाण। 2700 माण्हू तो कई ॾिसण पिया लाइव। हा फिदा, होशियारी। शीदी इंशाअल्लाह ईंदे साल इहो रमज़ान जो पंजवीं रात। ये बबर शेर का दाव ऐसे होता है। ये हालत है शीदी की। एक मिनट, एक मिनट। बोलो नारा तकबीर। हाँ, अभी जाओ। भाई अयाज शाह खे चैलेंज ॾेई रहियो आहे पहलवान। ये था मेरा छोटा भाई फिदा खान, जिसने अभी लाइव मुकाबला जीता है रायब के भाई से। रायब, आपका भाई तो मेरे ख्याल में चाइना का जहाज बन गया। ये गेम का काम है, दो लड़ेंगे तो एक जरूर गिरेगा। तो बेईमानी क्यों करते हो आप लोग? गेम का तो काम है। बेईमानी नहीं करते, आप लोगों को नजर ऐसे आता है। नजर ऐसे आता है। ये सामने देखो। बाबा, इंशाअल्लाह सुभाणे 8 बजे खणंदासीं। इसको अभी ले जाओ जना अस्पताल ले जाओ कराची। एसी पू पा छॾे ई कोन्हे। उन्हनि हिते करणी, हिते भरणी। मिसाल तव्हां ॾिठो, हाणे पहलवान फिदा हुसैन पठाण खे दिलि खोले इनाम ॾियो ऐं आउं ॾिसां पियो त कसम सां सभई दोस्त बाक़ाइदा पहलवाननि खे इनाम सां नवाज़े रहिया। अच्छा जी, हंसने की कोशिश कर रहा हूँ लेकिन मुझे तकलीफ बहुत ज्यादा है। अभी बुखार भी है मुझे और खे भाए रहिया आहियो, मुंहिंजी मल करा। सखावत करे रहिया आहियो। मौला साईं तव्हांखे सलामत रखे ऐं पहलवान बि सभु उमेद खणी आया आहिनि। अली! जेका असांजा ग़रीब तबिके सां तालुक रखनि था ऐं बाक़ाइदा उन्हनि जो सॼो बनी बारो भर बार इहो ई मल आहे। ऐं तव्हां सभिनीनि सां गुज़ारिश करियां थो, सभिनीनि पहलवाननि खे इनाम सां नवाज़ियो। अभी मेरा मुकाबला होने वाला है, आपको लाइव चलाना है, ठीक है? लाइव इस कैमरे से, बैक कैमरे से चलाना है। जब मेरा मुकाबला खत्म हो जाए, मैं हारूं या जीतूं, आपने लाइव फिनिश करना है। फिनिश करके फिर एक आएगा पोस्ट now, post करके फिर नेवर डिलीट जो आएगा, नेवर डिलीट कर देना। ऐं सोलर पिटाई जो। इसके बाद बस कुछ ही लम्हों में मेरा मुकाबला स्टार्ट होने वाला है। आपकी दुआओं का तलबगार हूँ। असांजो बरोच भाई। रफी खान, प्लीज बात कराओ भाई। रफी खान और शाहजेब खान भाई है मेरा, वो भी मौजूद है लाइव पर। जाहिद ज़ैब मेंगल भी लाइव पर मौजूद है। सुल्तान अहमद भी लाइव पर मौजूद है। अमीर मीरानी भी लाइव पर मौजूद है। अमीर मीरानी, आपके कमेंट का बहुत शुक्रिया, आपने कमेंट किया, माशाल्लाह आपकी सोच बहुत अच्छी है। और उसके बाद है उकाब गुल भी लाइव पर मौजूद है। सईद अहमद सलीम, मुबारक हो फिदा, शुक्रिया भाई। दिलदार समेजो भी लाइव पर मौजूद है। तमाम खुश नंढो टे नंबर बहितरीन पहलवान आहे। मुझे बुलाओ, मुझे हा मूंखे सॾु कर। इन खां पोइ तयारु कंदो पहलवान ज़मीर शिदी, गुलाम हुसैन पठाण अचनि मैदान ते। हिन खां पोइ तयारु कंदो गुलाम हुसैन पठाण ऐं ज़मीर शिदी अचनि। फोकस मूं ते रखजां, ठीक आहे? भले अचनि मैदान मुक़ाबिलो ते। ख़तमु थिए, भले आऊं खटायां, हू खटे, बोलाए मुक़ाबिलो ख़तमु करे छॾियां। हींअर हले पियो न। हा, हले पई लाइव बसि। पोइ हिन फिनिश या फिदा खे ॾेई छॾियां, फिदा पाणे ख़तमु करे, फिदा खे ॾेई छॾियां, ख़तमु करे छॾियो। पर मोबाइल में सिधी हलणी आहे। हा। लाइव ख़राबु न आहे करणी तोखे। हेॾा ख़ुदा बे किनवाणी जी साईं जे लाइ पर्ची मोकिले, नंबर फोन नंबर बि ॾिने आया छा जे लाइ। पहलवान सोलर खास के लिए पहलवान आसिफ खुश्क, ख़ुदा बे किनवाणी तुंहिंजे लाइ पर्ची मोकिले आहे, तुंहिंजे लाइ फोन नंबर बि मोकिले आहे। वॾी महिरबानी ख़ुदा बे किनवाणी जूं। पहलवान हथ पइजी विया सोलर ऐं पहलवान आसिफ खुश्क। सोलर राति जो बिल्कुलु बंदि हूंदो आहे, होशियारी सोलर ऐं पहलवान आसिफ खुश्क मल। वाह खुश्क वाह, ॾाढो ख़तरनाक कयो अथई। वाह खुश्क वाह, मरी वियो सोलर, मरी वियो सोलर, वाह वाह। अरे सोलर घुमाए पियो कर ॾाइस, होशियारी। हीअ राति वारो सोलर आहे, ॾींहं वारो बि कोन्हे। लुटी छा थो। इहो ॾींहं जो सोलर, सोलर राति जो मोबाइल हिन ख़ुश्की जो नाम ॾियो। हीउ अवांजो ॻोठ जो आहे ख़ुश्क बरादर, तमामु घणी बीठी आहे, उहा तरह सां ख़ुश्क बीठो आहे। اڃا ٻيو خشڪي جو قدر ڪريو. هي سولر ته رات جو ئي ختم ٿي ويو. سولر جا سڀ نٽ ڍلا ٿي ويا. سولر مبارڪ خان مبارڪ چوان ٿو ملاکڙا ڀر يوٽيوب جو سولو ۾. اچي ميدان تي غلام حسين پٺاڻ. غلام حسين پٺاڻ اچي ميدان تي پهلوان ضمير شيدي ميدان تي جنهن جو انتظار آ. هليا سولر امتياز کان موبائل وٺ. ادا آصف خشڪي جو قدر ڪريو يا اوهان جي ڳوٺ جو آ. اچي ڏي ٽي نمبر مان عبدالله ملاح پيو اچي ۽ روزي ملاح روزي روزي ۽ عبدالله اچن. عبدالله هوتاڻي ۽ روزي ملاح اچن ميدان ڏي. پهلوان غلام حسين پٺاڻ عزت ۽ ذلت ڏيڻ ۾ رب سائين جي ذات آ جنهن کي الله عزت ڏي. پهلوان تمام سنڌ ۾ وڏا وڏا پيا آهن پر الله هن کي عزت ڏني آ. هن وقت ضمير شيدي سان پهلوان غلام حسين پٺاڻ جو مقابلو آ. اڳلي سال. سرفراز نوحاڻي اياز شاهه جي لاء 100 روپيه انعام موڪلي مهرباني سرفراز نوحاڻي جو ۽ اڳي نائيٽ پروگرام ۾ جو ور ۾ ملاکڙو ٿيو اتي پهلوان غلام حسين پٺاڻ تي 25,000 روپيه انعام ٿيو هو آئون اتي شوقين اپيل ٿو ڪريان ته غلام حسين پٺاڻ مٿان انعام رکن. خدا بخش نوحاڻي جي وڏي مهربانيون. گلي گلزار مو. ۽ آئون بيحد ٿورائتو آهيان محترم جناب خدا بخش نوحاڻي صاحب جن جو جنهن مون کي هڪ سو روپيا انعام موڪليو وڏي مهربانيون اهي اوهان جون محبتون ۽ قربتون آهن ۽ الله سائين توهان کي سلامت رکي پر ٻي ڳالهه هي آهي ته شيدي ناجائزي نه ڪر مل تون وڙهه تون ڌڪ ڏي مار توکي جواب ڪونهي تون توکي منع به ڪونهي پر ڳالهه اها ته ائين مل نه وڙهه هڪڙي جڳهه تي بيهه سندرو ڀر ۽ منهنجي دوستن سان هڪڙي اپيل آهي پرزور اپيل آهي لالو اسان جو مهمان آهي اسان جي هڪڙي چوڻ تي آيو آهي توهان ان سان ناجائزي نه ڪريو ٻي منهنجي دوستن سڀنن سان اپيل آهي ته ان جوڙي تي بل ضرور ٿيڻ گهرجي ان جوڙي تي بل ضرور سئو سئو 50 50 ٻه 200 ڪري 500 ڪري پر ان جوڙي تي بل ڪريو تاڪه اهي جذبات ۽ جنون اڳتي اڃا وڌن انشاء الله تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي مولا سلامت رکي. آئون بيحد ٿورائتو آهيان انتهائي قابل احترام اياز سمي صاحب جن جو جنهن منهنجي لفظن جو قدر ڪندي مون کي هڪ سئو روپيا انعام سان نوازيو. اياز سمي جون وڏيون مهربانيون مولا سائين سلامت رکي ۽ منهنجي دوستن سان گذارش آهي جيئن مون کي انعام موڪليو پيا تيئن ئي پهلوان عنايت الله خاصخيلي کي به ضرور انعام موڪليو. پهلوان عنايت الله خاصخيلي انعام جو حقدار آهي. اياز سمي جون وڏيون مهربانيون. هيڏانهن هٿ پئجي ويا ڏسون ته ڇا ٿو ٿئي. اڃا مون کي ڪپڙا. پاتل ان ته سڀني دوستن مونکي انعام موڪليو وڏي مهرباني پر ائين نه ڪر ضمير مهرباني ڪري تون خانداني پهلوان آهين تون محمد علي کلي جو پٽ آهين تون ائين غلام حسين سان ناجائزي نه ڪر. هو ضمير مل اسان ٻيا به ڏٺا مل پهريان به ٿي گذريا سائين وارا به مل آهن مل ائين ٿوري هوندي آهي تون گاهه جي ڀري پيو ڀرين يا ڪو سندرو پيو ڀرين مل ٿي وڙهه تون مونکي ماري وجهه توکي دانهن ڏيان ته آئون پٺاڻ جو پٽ ئي ناهيان باقي هاڻي جيڪا اها بيماني لاهي ويٺو اها مل ته ڪونهي. تون مون کي ماري وجهه پر آئون توکي چوندس ڪونه، سندرو سورو ڀر. تاڙي لڳي غلام حسين جي لاء هڪڙي زوردار. هن کي بهادري ۽ همت چئبو آ. ڏسو ته ڇا ٿو ٿئي. ضمير شيدي به اسان جو ڀاء آهي، پٺاڻ به اسان جو ڀاء آهي. اسان جو مقصد اهو آهي ته مقابلو ڪري ڏيکاريو، مقابلو ڪري ڀلي اوهين چڙهي وڃو يا کٽي وڃو، مقابلو ڪري ڏيکاريو. ابا هاڻي ته هو پٺاڻ عمران خان ويو هاڻي ته جان ڇڏيو ڀلا اڃا به جان ڪونه ٿا ڇڏيو جي پٺاڻ جي کنڊ مانگي ڪئي جي سڀ ڪجهه ڪيو اهو ته ويو هليو. بابا هي اسان اوهان کي آئون ٻڌائيندو هلان ته هي فل سنڌي ڳالهائين ٿا ان جي ڪري جو لالا غلام حسين پٺاڻ جو والد صاحب لالا شمشير پهلوان رهي چڪو آهي هي پاڻ نج سڄي زندگي سانگهڙ ۾ رهيا آهن. هن وقت منهنجو ڪراچي ۾ پاڙيسري ۽ پهلوان لالا غلام حسين پٺاڻ هاڻي اسان ڪراچي گهرائي ڇڏيوسين ۽ باقاعده ڪراچي ۾ پنهنجو ڪاروبار به کوليو اٿس ۽ باقاعده مقابلا به ڏيکاري ٿو وڏي مهربانيون لالا غلام حسين جون اسان ڪاروبار ۾ پارٽنر آهيون وڏي مهربانيون لالا غلام حسين جون جو اسان جي چوڻ تي هتي به آيو مولا سائين سلامت رکي. پهلوان ها تون رڪارڊنگ ڪر تارو ڪم لٿو او سولر. پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان ضمير شيدي مل پهريون مقابلو سخت لڳو پيو چيلنج مقابلو آ هاڻي ڏسون ٿا ڪهڙو پهلوان خوش نصيب آ جيڪو سرسي حاصل ڪري ٿو. هيڏانهن شيدي تمام جذبي سان گڏ بيٺو آ لاهوتي شيدي هوشياري. شيدي ۽ پهلوان لالا غلام حسين پٺاڻ، ضمير شيدي ۽ پهلوان غلام حسين پٺاڻ مل پهرين مقابلو سخت لڳو پيو آ. بهترين پهلوان آئون لاء شوقينن سان اپيل ٿو ڪريان ته دوستو پهلوان غلام حسين پهرين دفعا تي گرائونڊ ۾ ئي آيو آ پير پٺي وٺ ته خدا وارو سو سو ٻه ٻه سو ڪندا ته 2000 انعام ٿي ايندو نه پهلوان غلام حسين پٺاڻ تي سڀني شوقينن سان منهنجي اپيل آ ته انعام رکو پهلوان غلام حسين پٺاڻ مٿان انعام ٿيڻ کپي پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان ضمير شيدي مل پهرين مقابلو سيٽ نه هو پيا شيدي جا جاٺا لالو ڇڏائڻ ڪوشش ڪئي آ وري لالي جا وارا وري شيدي ٻڌو لڳي تاڙي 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 شيدي ڇا ٿيو الله هل ڪنڌارا شيدي ڇا ٿيو. هل تي ايڏو ڪين ۾ منهنجو پٺاڻ هينئر جيئرو ٿو پوري هت ميدان ۾ ڀڄڻ ۾ دير ئي ڪانه ٿو ڪري شيدي ميدان تي اچ. آئون ڇوڪري ته اسين وري به اپيل ٿا ڪريون ته پهلوان غلام حسين پٺاڻ مٿان انعام رکو. بابا هو توهان سياڻن جي چوڻي ٻڌي هوندي جتي هنڌ نه هجي هڻڻ جو اتي ڀڄڻ ڪم مڙس ماڻهن جو تاڙي لڳي هڪڙي زوردار. بابا لالي تي بل ڪونهي آئون ڪونه ٿو وڙهان. بل ٿيندو بل ٿيندو تون ٽينشن ڇو ٿو وٺين. وڏي مهرباني هو هڪڙو منٽ لالا هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ چوندا آهن قدر وارا ڪم ٿيا کٽا خريدار هيري ۽ جواهرن جي ڪي سالڪ ليندا سار جيڪي لوهه ڪٽين لوهار تن کي ڪهڙو قدر سون جو. آئون بيحد ٿورائتو آهيان محترم جناب شاهجهان شاهه ڏاتاري صاحب جن جو جنهن مون کي منهنجي ڪوششن تي 500 روپيا انعام سان نوازيو، اهو منهنجي لاء وڏي اعزاز جهڙي ڳالهه آهي، مولا سائين سلامت رکي ۽ 500 روپيا بل جي شروعات ڪري ڇڏي لالا غلام حسين پٺاڻ تي تاڙي لڳي سائين شاهجهان جي لاء تاڙي لڳي هڪڙي زوردار وڏي مهربانيون مولا سائين سلامت رکي خوش هجو ۽ وسندا رهو ۽ 500 روپيا شروعات ٿي آهي انشاء الله سڀئي دوست رکندا. آئون ريان نوحاڻي جو هڪ سو روپيه انعام آ. ريان نوحاڻي جو لالا غلام حسين پٺاڻ مٿان هڪ سو روپيه انعام آ. جيڪو شوقين انعام رکڻ چاهي ٿو هي منظور ڊاڪٽر گهمي پيو سڀ پنهنجا پنهنجا سو سو ڪندا ته انعام 200 روپيه ٿيندو. غلام مصطفيٰ چانڊيي جو هڪ سو روپيه انعام آ غلام حسين پٺاڻ پنو ضمير شيدي تي. مقبول خشڪي جون وڏيون مهربانيون جنهن مونکي هڪ سو روپيه انعام سان نوازيو. الله آباد ڪندو گل و گلزار ڪندو. مقبول خشڪي جون وڏيون مهربانيون. غلام مصطفيٰ چانڊيي، قادر گرماني جا 500، لشڪر چانڊيي جا 200، علي کاري جو 100، جاڙو نوحاڻي، جواڙو نوحاڻي جا 200 روپيه انعام. ڪل بل گهڻو ٿيو؟ محمد عارب سومپار جي وڏي مهرباني جي اياز شاهه جي لاء 100 روپيه انعام موڪليو. محمد عارب سومپار. ۽ محمد عارف سوپار صاحب جن جون وڏيون مهربانيون محمد عارف سوپار صاحب جنهن مونکي هڪ سو روپيا انعام سان نوازيو ۽ ٻي ڳالهه هيء ته ضمير شيدي ميدان خالي ڪونه ڇڏبو آ ميدان خالي ڇڏڻ ڀاڙيي ماڻهو جو ڪم آهي بل تو تي اسين ڪرايون پيا سڀئي آهسته آهسته بل کڻي پيا اچن پر تون هٿ وجهه تنهنجي پوئين مهل به آهي ٻيا پهلوان به آهن مهرباني ڪري ائين نه ڪر. بلڪل بادشاهه تون صحيح ٿو چئين. هيتري عوام آ قسم خدا جو 50 50 سو سو ڪن ته لالي تي الائي ڪيترو بل ٿي وڃي. منهنجي همراهه مل دسي 300 روپيا ان مل ملي آ. پوء تنهنجي همراهه جا پرڪار به اهڙا آهن نه، هو پنهنجو پاڻ کي شيشي ۾ ڏسيو ڊڄيو وڃي، باقي ماڻهو ڪيئن بل رکندا. تاڙي لڳي هڪڙي زوردار. محترم جناب فتح خان چانڊيي صاحب هڪ سئو رپيا انعام ڏنو پهلوان عنايت الله خاصخيلي کي وڏيون مهربانيون ۽ هڪ سئو رپيا لالا غلام حسين پٺاڻ تي انعام رکيو فتح خان چانڊيي صاحب وڏيون مهربانيون هڪ دفعو وري به آئون بيحد ٿورائتو آهيان سائين شاهجهان شاهه ڏاتاري صاحب جن جو جي 500 رپيا مونکي انعام ۽ 500 رپيا لالا غلام حسين تي بل جي شروعات ڪئي انشاء الله اهو بل ڏاتاري جو بل آهي انشاء الله وڌي ڪري باقاعده هزارن ۾ شامل ٿيندو الله پاڪ بهتر فرمائيندو انشاء الله. هوشيار! هيڏانهن منهنجي گذارش ضمير ٽائيم ضايع نه ڪريو مهرباني ڪري توهان اچي ملهه وڙهو باقي ٻيا ملهه به آهن پهلوانن توهان اچي ملهه وڙهو مهرباني ڪري. آئون رئيس واحد بيگ نوحاڻي صاحب جي وڏيون مهربانيون جنهن مونکي هڪ سئو روپيا انعام ڏنو ۽ 200 روپيا غلام حسين پٺاڻ مٿان انعام رکيائين بل جيڪو به آهي ڊاڪٽر منظور بروهي هيٺان ۽. جاني شيخ جو جهانگير شيخ جو 500 روپيه انعام غلام حسين پٺاڻ مٿران جي ڊاڪٽر منظور بلو اعلان ٻڌائيندو ڪل تسين اعلان ڪنداسين. وڏي مهربانيون محترم جناب جهانگير شيخ صاحب جن جون جي لالا غلام حسين پٺاڻ تي 500 روپيا بل رکيو اسان جي آيل مهمانن جو قدر ڪيو ۽ بچايو زنگياڻي صاحب جو 100 روپيا انعام. ۽ محترم جناب پير پٺي جا گادي نشينن محترم جناب جهانگير شيخ صاحب اسان انهن کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا مون ناچيز پهلوان الحمدلله دوستو مجهي اپني ڪاميابي ڪي پهلي ڪرن نظر آ رهي هي ڪيونڪه شيدي ميدان ڇوڙ ڪر ڀاگني ڪي ڪوشش ڪر رها هي اور بهاني بنا رها هي مقابله نه ڪرني ڪي بس آپ لوگ دعا ڪري انشاءالله ڪاميابي ڪي بهت نزديڪ پهنچ گيا هون اور ميرا سانس ڀي بهت چڙھ رها هي آپ لوگ ديک رهي هي ڪيونڪه مين 3 دن هاسپيٽل ۾ ايڊمٽ ٿا وو دم نهين رها وو سانس نهين رها ڪمزور هو گيا هون ليڪن دل ميرا وهي هي جو پهلي ٿا وهي بهادر دل هي الحمدلله ميري پاس مين دوباره ميدان ۾ آيا هون ليڪن اب ڪاميابي اور ناڪامي الله ڪي هاٿ ۾ هي. ۽ پهلوان اچي روزي ملاح روزي ملاح ۽ پهلوان عبدالله اچن ميدان تي. جي ته 24 سو روپيه انعام ٿيو آ انشاء الله بل جمع جي ٿيندو ڪل بل ۽ همت ڪندا سو سو ڪندو 5000 ٿيندو اسين جهانگير شيخ سائين جا ٿورا جي پهلوان تي انعام رکيو ۽ شاهجهان شاهه ڏاتاري جي ان 500 روپيه انعام رکيو ۽ سڀن دوستن جي مهرباني جن اسان تي انعام موڪليو هاڻي اهو پهلوان ميدان تي آ. پهلوان خان بهادر شورو ۽ پهلوان رپيٽر شيدي تاريخ جوڙا دوستو مل پهلوان اکيون کولي مقابلو ڏسو. مستري سليمان بکيڙي 200 روپيا انعام رکيو لالا غلام 500 روپيا انعام رکيو وڏي مهربانيون. مستري سليمان بکيڙي هڪ سئو رپيا انعام مون کي ۽ هڪ سئو رپيا انعام عنايت الله خاصخيلي کي ۽ 500 رپيا انعام لالا غلام حسين پٺاڻ تي وڏي مهربانيون. هاڻي توهان کي ٻڌائيندو هلان هن وقت ميدان ۾ موجود تمام بهترين پهلوان جنهن باقاعده ٺٽي ضلعي جو نالو پوري سنڌ ۾ روشن ڪيو سانگهڙ ضلعي ۾ ٽاڪڙي جا مقابلا ڏيکارئين باقاعده سانگهڙ ۾ ڀنڀري ڀائرن سان مقابلا ڏيکارئين جنهن جرنيٽر جو هي نا وو خراب هو گيا ڪچو ليڪن مين ميدان پي بيٺا کڙا هون الحمدلله ميدان ڪي بيچو بيچ کڙا هون عوام بي ساري بيٺي هوئي هي مسئله يه هي ڪي هماري ساٿ جو عمران خان ڪي جلسي والا ڪام هو گيا جيسي عمران خان ڪا جلسه ناڪام ڪراني ڪي ڪوشش جن لوگون ني ڪي وہ ايڪ سائيڊ پي بات ڪي ابي همارا جنريٽر ڪس ني خراب ڪيا. نهين جنريٽر نهين هي هماري پاس لائيٽ هي اور انشاء الله ٿوري دير ۾ هم لائيٽ والو سي ڪانٽيڪٽ ڪر رهي هين اور يهان پي لائيٽ جاتي نهين هي ليڪن هم ڪانٽيڪٽ اس مين ڪوئي انشاء الله مقابله ضرور ابا سازش هي همارا جو نا لائيٽ انهون ني بند نهين نهين ڪوئي اپوزيشن ڪي سازش نهين هي يهان پر ساري جو هي ڪيا پتا شيدي ڪي سازش هي نهين يهان سي يهان پي ساري اليڪٽ هو ڪي آئي هين سليڪشن وو ڪسي ڪي بي نهين هوگي انشاء الله الله پاڪ کرم فرمائي ابا بھائی اللہ حسین بڑی خوشی کی بات یہ ہے کہ فدا حسین کامیاب ہوا ہے پہلا مقابلہ میں انشاءاللہ کامیابی کے بہت نزدیک ہوں انشاءاللہ۔ اچھا فدا آپ مجھے بتائیں آپ پہلا مقابلہ کامیاب ہو گئے آپ کے کیا تاثرات ہیں دل میں خوش ہو پریشان ہو اور ٹینشن ہوئی کہ نہیں؟ ہاں ہاں آ جاؤ سائیڈ لائٹ واپس آ گئی اپوزیشن والے ناکام ہو گئے اور ہم کامیاب ہو گئے۔ تصویریں میں سب کے ساتھ لیتا ہوں لیکن۔ वहाँ पे ग्राउंड, ग्राउंड के बीच में ले। सिक्योरिटी वाले फिर मुझे बोलेंगे आपने खराब किया। फैन का प्यार है। थोरो सही तरह चालू करे जी, सवेरे आवाज़ नथी करे। जमीर शीदी, आप मैदान से भागो नहीं, मैदान में आओ। लाइट एटीएम ते चालू कराई आहे। शीदी, अपने आप को, शीदी को लेकर आओ ना, भागा क्यों रहे हो उसको? ऐं पहलवान गुलाम हुसैन पठान सां अपील था करियूं त शौक़ीन त ख़ुदा वारो वहीरो महिरबानी करे। मां वेठो आहियां शीदी खे घुरां। में थियण सां वजह से माण्हू सभु तमाशे अंदरि था अचनि। महिरबानी थींदी तुंहिंजी, मलाकड़े खे थोरो रोकण जी कोशिशि कर। वो डर गया, नहीं आएगा, नहीं आएगा इंशाल्लाह, क्योंकि यहाँ से मैदान से अगर भाग के जाएगा तो हमेशा के लिए उसके ऊपर बहुत जबरदस्त ख्वारी होगी। बिल रखियो आहे गुलाम हुसैन पठान ते, इंशाल्लाह बिल वधंदो, पर हिन वक़्तु मैदान में मौजूद गुलाम हुसैन सां मुंहिंजी गुज़ारिश आहे थोरो साइड ते थी करे लाइव करे। मौला साईं सलामत रखे, छो मैदान में मैच हली रहियो आहे। पहलवान हेॾां खान बहादुर शोरो ऐं पहलवान रिपीटर शीदी, छो जो रिपीटर शीदी ख़ानदानी पहलवान ऐं खान बहादुर शोरो ख़ानदानी, जे बाक़ाइदा कसम ख़ुदा जो पूरी सिंध में ठठे ज़िले जो नालो रोशन कयो आहे। भई टाकड़े जा पहलवान मुंहिंजे दोस्तनि सां अपील त इहो छोर ज़रूरु ॾिसनि, तमामु बहितरीन पहलवान। ऐं हिते बाक़ाइदा खान बहादुर शोरे खे असांजे गुलाम में हज़ारनि रुपयनि जा हार, बाक़ाइदा गुलनि जा हार नवाज़ियो वेंदो आहे। अहिड़ा पहलवान खान बहादुर शोरे खे वाह वाह। हेॾा खान बहादुर शोरो ऐं पहलवान हेॾा रिपीटर शीदी ऐं शोरा जे सामने मुकाबला चल रहा है और मेरा जो मध्य मुकाबले पहलवान है वो ये है, अब भागने की कोशिश कर रहा है। हाँ, बोलता है कि आ जाओ, अभी मुकाबला दोबारा स्टार्ट, आ जाओ। उसने देखा ये भी गिर। हाँ जी खानू जी, वाह वाह। खान बहादुर शोरे जो चवण आहे त इनाम नसीब जी ॻाल्हि आहे, पर जंहिंखे रब साईं इज़त ॾे, सभु ॻाल्हि आहे मुक़ाबले जी ऐं इज़त जी। ताड़ी लॻे खान बहादुर शोरे जे लाइ, ताड़ी लॻे। ऐं हिकु दफ़ो वरी इहो शेर चवंदसि त उते ख़ुशबू खोल जिते सौदागर सुरहाण जा, अजायो न रोल अतर अॻियां जाण जे। जेके ख़ुशबू जी सुञाणप हूंदी न, उनखे उनजी क़ीमत जी बि ख़बर हूंदी। ऐं बेहद थोराइतो आहियां मोहतरम जनाब जहांगीर शेख साहिब जिन जो, जंहिं पहलवान इनायतुल्लाह ख़ासि ख़ेली खे 500 रुपया इनाम ॾिनो, ऐं साईं शिराज़ शाह जो, जंहिं मूंखे 500 रुपया इनाम ॾिनो। मौला साईं सलामत रखे, ॿई वसंदा रहो ऐं आबाद हुजो। हथ पेठी आहे पहलवान खान बहादुर शोरो ऐं पहलवान ऐं लाले ते मोहतरम जनाब हबीबुल्लाह पवार जो 200 रुपया बिल थी वियो लाला गुलाम हुसैन ते। पर इंशाअल्लाह शौक़ीन आहिनि, जेका शौक़ीन खान बहादुर शोरे खे बि ज़रूरु इनाम सां नवाज़ींदा ऐं बिल रखंदा। होशियार, मुक़ाबिलो इंतिहाई सख़्तु, ॾिसंदा छा थो थिए। पहलवान खान बहादुर शोरो ऐं पहलवान रिपीटर, हिकिड़ो मिंट ज़मीर इहो मुक़ाबिलो थियण ॾे, उनखां पोइ तूं मल वणंदे। मोहतरम जनाब फ़क़ीर गुलाम हुसैन पीर पठे खां मूंखे 100 रुपया इनाम सां नवाज़ियो। मौला साईं सलामत रखेसि फ़क़ीर गुलाम हुसैन खे, जंहिं मूंखे 100 रुपया इनाम ॾिनो। वॾी महिरबानियूं, मौला साईं सलामत रखे। ताड़ी थी वञे फ़क़ीर जे लाइ हिकिड़ी ज़ोरदार, छो जो फ़क़ीरी में ई ख़ुदाई आहे। यकीन करे पंहिंजी शख़्सियत में ऐं तव्हां फ़क़ीरी आणींदा न, अलाह कंदो तव्हांजा ॿेड़ा ई पार थी वेंदा। गुरूर ऐं तकबुर जी जाइ न आहे मुंहिंजे रब वटि। हथ पेठी आहे पहलवान खान बहादुर शोरो ऐं पहलवान रिपीटर शीदी, मुक़ाबिलो इंतिहाई सख़्तु। अॼु कबियूं ॻाल्हियूं सफ़ा, पोइ तूं खटी या मां खटां। उॾार उॾार ऐं खान बहादुर शोरो हिकिड़ो मिंट, खान बहादुर शोरो हिकिड़ो मिंट, नाला तो सही हिकिड़ो मिंट, मलन जा नाला वठि। खानू हिकिड़ो मिंट, हिकिड़ो मिंट। हिन वक़्तु असांजा इंतिहाई क़ाबिल एहतराम चीफ गेस्ट पहुता आहिनि, महिमान ख़ासि पहुता आहिनि। ऐं चाहियां थो उहे बि तव्हांजो मुक़ाबिलो ॾिसनि। खान बहादुर शोरा हिन वक़्तु करवाएंगे तो ये थोड़ा करूँ डाला है। मोहतरम जनाब अदा लतीफ़ करूँ खैर। करूँ अरे मारो हमारा करे राग मारो। चीफ गेस्ट असां परे करी, चलो करूँ। खुशामदीद ऐं भलीकार चऊं था मोहतरम जनाब अदा लतीफ़ पवार साहब के। तारीफ़ थी वञे हिकिड़ी। मेरा मुकाबला डिस्टर्ब हो रहा है, वो मैदान में आने से डर रहा है। अब दुआ करो कि मैदान में आ जाए, मैं कामयाबी के बिल्कुल नजदीक हूँ। असां दिल जी गहराई सां अदा लतीफ़ पवार साहब खे दिल जी गहराई सां खुशामदीद ऐं भलीकार चऊं था। ही जेको लाइव खत्म गया। इहो सदा हयात मरहूम अब्दुल हकीम पवार साहब जी यादि में मलाखड़ो मनायो वञे पियो, मुनक़िद कयो वियो आहे, जंहिंजो फर्ज़ंद पहुतो आहे मोहतरम जनाब लतीफ़ पवार साहब, जंहिंखे पहलवान सैयद अयाज़ अली शाह दिल जी गहराई सां अभी खुशामदीद ऐं भलीकार कुछ देर पहले 4000 से लोग ऊपर क्रॉस कर गए थे, अब दोबारा 3500 लोग हमारे साथ लाइव पर मौजूद है। मैं सबको अपने लाइव पर welcome करता हूँ। मैं कमेंट पढ़ता हूँ अभी इंशाल्लाह। गुल बलोच लाइव पर मौजूद हैं। उसके बाद हैं मीर जहूर खान बिरामानी भी लाइव पर मौजूद हैं, मुनव्वर अली दर्स लाइव पर मौजूद हैं, मुंतजिर खटक लाइव पर मौजूद हैं। मुंतजिर खटक साहब बोल रहे हैं, अगर तू हार भी गया हमारे दिल में जिंदा है।